السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوکل علیه ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا شريك له وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها كل محدثة بدعة كل بدعة ضلالة كل زلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله أقيم الصلاة ولا تكونوا من المشركين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. انتہائی معزز محترم سامعین بزرگو بھائیو نوجوان ساتھیو سنن والیاں با پردہ با حیا با شرم لائق صد احترام ماؤں بہنوں بیٹیو
اللہ سبحانہ و تعالی مالک الملک اللہ ارحم الراحمین مینو اور آپ سب نو اللہ سونا ساری زندگی اعمال صالحہ نال گزارن دی توفیق عطا فرمائے، برے اعمال کولوں، بری سوچ کولوں، بری فکر کولوں اور ہر قسم دے شر کولوں اللہ سونا سانو ساڈی اولاداں نو محفوظ فرمائے، میرا اور آپ سب دا خاتمہ ایمان تے فرمائے۔ انتہائی باوقار ساتھیو، کلمہ توحید لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، کلمہ پڑھن تو بعد سب تو پہلا حکم جو شریعت دے اندر ہے وہ نماز دا ہے۔ سوال یہ پیدا ہوتا ہے کہ نماز دا حکم شریعت دے اندر سب تو پہلے نماز دا حکم کیوں ہے؟ شریعت تو بہت ساری ہے، روزہ بھی شریعت دے اندر ہے، حج شریعت دے اندر ہے، زکوٰۃ شریعت دے اندر ہے، عشر شریعت دے اندر ہے، بہت سارے مسائل، معاملات، اخلاق، اقدار، معاشیات، مالی امور، غرض ہے کہ انسان دا ہر سانس جو اللہ رب العزت دی رضا دی خاطر ہے وہ شریعت ہے۔ تو سب تو پہلے اسلام دے اندر نماز دا حکم کیوں ہے؟ اور اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے نسائی شریف دے اندر، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ان اول ما یحاسب العبد بصلاۃ، سب تو پہلے بندے دے کولوں دن قیامت دے اس دے نماز دا حساب کتاب ہوئے گا۔ اگر نماز صحیح فعن صالحت فقد افلح و انجہ، یہ کسی مولوی دے الفاظ نہیں، یہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں کہ اگر نماز درست ہو گئی، نماز درست بھی ہوئی اور نماز پوری بھی ہوئی، فقد افلح و انجہ، یہ بندہ کامیاب ہے، نجات پا گیا۔ و ان فسدت، اور اگر نماز خراب ہے یا نماز پوری نہیں، فقد خواب و خسارا، یہ بندہ خسارے دے اندر ہے، نقصان دے اندر ہے۔ نماز ٹھیک، غلطیاں تو انسان کو ہوں، گناہ ہوں، نیکیاں رہ بھی جاندی ہیں، لیکن رب کائنات دے محبوب پیغمبر فرماندے نے نماز درست ہوئی، صحیح ہوئی، پوری ہوئی، افلح، اس دیاں باقیاں غلطیاں گناہاں نو اللہ نظر انداز کر دے گا۔ اور اگر نماز دا اس دا پیمانہ، نماز دا معیار و مقدار پوری ہوئی، کامیاب، اور اگر اس دے اندر کمی ہو گئی، فقد خواب و خسارا، اللہ نے باقی نامہ اعمال ول ویکھنا ہی نہیں، بس جے نماز ٹھیک نہیں تو یہ نقصان چاہے سیدھا جہنم وچ جائے گا، اس دیا نیکیاں دا بھی کوئی وزن نہیں ہوئے گا۔ وجہ کیا ہے؟ بس میں اج نماز دی وجہ دسنا چاہنا کہ سب تو پہلے نماز دا حکم کیوں۔ نماز عربی دے اندر صلاۃ ہے، نماز واسطے عربی دے اندر لفظ صلاۃ ہے۔ صلاۃ دا معنی عربی چ وی دعا ہے، اور یہی لفظ صلاۃ عبرانی زبان دے اندر اس دا معنی دعا ہے۔ تو گویا کہ کلمہ پڑھن دے بعد سب تو پہلے نماز، اس واسطے کہ نماز دا معنی دعا ہے اور ہر دعا دے پیچھے التجا و انکساری ہے۔ کدی کوئی منگن والا آکڑ خاں بن کے منگدا، کسے کول وی جاؤ، کسے چیز دا سوال کرو، سوالی جدو سوال کردا تے او آکڑ نہیں کر سکدا، آکڑ کرے گا سوال نہیں کر سکدا۔ تو گویا کہ دعا اور منگنا عاجزی و انکساری، اپنی عاجزی دا، انکساری دا، بے بسی دا، لچاری دا اظہار ہے، اور مالک کائنات دی حاکمیت دا، اس دی کبریائی اور بڑائی دا اعلان ہے۔
ਜਦੋਂ ਇੱਕ ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਆਖਦਾ ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਗੋਇਆ ਕਿ ਇਕਰਾਰ ਕਰ ਰਿਹਾ ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਬੇਬਸ ਹਾਂ, ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਬੇਕਸ ਹਾਂ, ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਲਾਚਾਰ ਹਾਂ, ਅੱਲਾ ਮੈਂ ਵੀ ਕਮਜ਼ੋਰ ਹਾਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਖੜਾ ਬਾਦਸ਼ਾਹ ਜਿਹੜਾ ਇਹ ਵੀ ਕਮਜ਼ੋਰ ਹੈ, ਇਹ ਵੀ ਲਾਚਾਰ ਹੈ, ਇਹ ਵੀ ਬੇਬਸ ਹੈ, ਅੱਲਾ ਮੇਰੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਮੌਲਵੀ ਖੜਾ ਇਹ ਵੀ ਲਾਚਾਰੋਂ ਬੇਬਸ ਹੈ। ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਹਿ ਰਿਹਾ, ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਕਹਿ ਰਿਹਾ, ਵਲੀਆਂ ਗੌਸਾਂ ਕੁਤਬਾਂ ਅਬਦਾਲਾਂ ਅਵਤਾਰਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਕਹਿ ਰਿਹਾ, ਦੁਨੀਆ ਕਾਇਨਾਤ ਦੇ ਦੌਲਤਮੰਦਾਂ ਦੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਕਹਿ ਰਿਹਾ, ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਅੱਲਾ ਮੈਂ ਤੇਰਾ ਬੰਦਾ ਹਾਂ, ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਆਜਿਜ਼ ਹਾਂ, ਮੇਰੀ ਇਨਕਿਸਾਰੀ ਹੈ, ਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਹੀ ਮਦਦ ਮੰਗਦਾ ਪਿਆ। ਇਹ ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਲਾਚਾਰ ਨੇ, ਇਹ ਦੁਨੀਆਦਾਰ ਵੀ ਬੇਕਸੋ ਬੇਸਹਾਰਾ ਨੇ, ਅੱਲਾ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਮੇਰੀ ਹਰ ਜ਼ਰੂਰਤ ਨੂੰ ਤੂੰ ਪੂਰਾ ਕਰ ਸਕਣਾ ਹੈ, ਔਰ ਤੇਰੀ ਮੌਜੂਦਗੀ 'ਚ ਕਾਇਨਾਤ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ ਬੜਾ ਹਾਕਿਮ ਸਾਹਿਬ ਇਕਤਦਾਰ, ਕੋਈ ਕਿਬਰੀਆ, ਕੋਈ ਤੇਰੇ ਮੁਕਾਬਲੇ ਦੇ ਅੰਦਰ ਬੜਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਮੈਂ ਪੂਰੀ ਦੁਨੀਆ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕਹਿ ਰਿਹਾ, ਬਾਦਸ਼ਾਹ ਵੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਆਦਾ ਪਿਆ, ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ, ਇੱਕ ਨਬੀ ਹੱਥ ਬੰਨ ਕੇ ਕਹਿ ਰਿਹਾ ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਇੱਕ ਪੀਰ ਖਲੋਤਾ ਆਦਾ ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਗੋਇਆ ਕਿ ਨਮਾਜ਼ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਰੱਖੀ ਗਈ ਹੈ? ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੀ ਬੇਬਸੀ ਦੀ ਲਾਚਾਰਗੀ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਹੈ, ਮਾਲਿਕ ਕਾਇਨਾਤ ਦੀ ਕਿਬਰਿਆਈ ਦਾ ਇਕਰਾਰ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਕਦੀ ਸੋਚਿਆ ਕਿ ਨਮਾਜ਼ ਅੱਲਾ ਦੇ ਕਿਸੇ ਨਾਂ ਨਾਲ ਵੀ ਨਹੀਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦੀ, ਇੱਕ ਨਾਂ ਹੈ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਨਮਾਜ਼ ਕਿਸ ਨਾਲ ਸ਼ੁਰੂ ਕਰਦੇ ਹੋ? ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਅੱਲਾ ਦੀ ਕਿਬਰਿਆਈ ਔਰ ਬੜਾਈ ਦਾ ਇਕਰਾਰ ਹੈ। ਨਮਾਜ਼ ਦੇ ਆਗਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਅੱਲਾ ਰਹਿਮਾਨ ਨਾਲ ਨਹੀਂ, ਅਰਰਹੀਮ ਨਾਲ ਨਹੀਂ, ਖਾਲਿਕ ਓ ਮਾਲਿਕ ਨਾਲ ਨਹੀਂ, ਗੋਇਆ ਕਿ ਨਮਾਜ਼ ਦੀ ਇਬਤਦਾ ਵੀ ਕਰੇ ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅੱਲਾ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਬੜਾ ਤੂੰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਹਾਕਿਮ ਤੂੰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਮੁਕਤਦਰ ਆਲਾ ਤੂੰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੀ ਜ਼ਮਾਮੇ ਹਕੂਮਤ ਤੇਰੇ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਬੇਬਸ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਲਾਚਾਰ ਹੈ, ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਕਮਜ਼ੋਰ ਹੈ। ਅੱਲਾ ਮੈਂ ਬਾਰਗਾਹ ਤੇਰੀ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਇਹੀ ਐਲਾਨ ਪਿਆ ਕਰਨਾ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਕਮਜ਼ੋਰ ਹੈ, ਕੱਲਾ ਤੂੰ ਸ਼ਾਹਜ਼ੋਰ ਹੈ। ਕੀ ਆਖਦਾ? ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਬੋਲੋ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਔਰ ਇਹ ਆਇਤ ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਦੇ ਅੰਦਰ ਹੈ। ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ, ਮੁਸਲਿਮ ਸ਼ਰੀਫ ਦੀ ਸਹੀ ਹਦੀਸ ਮੁਸਲਿਮ ਸ਼ਰੀਫ ਦੀ, ਕਿ ਨਮਾਜ਼ ਹੈ ਕਿਆ? ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦਾ ਖੁਲਾਸਾ ਜਿਹੜਾ ਉਹ ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਨੂੰ ਉਮੁਲ ਕੁਰਾਨ ਆਖਿਆ ਜਾਂਦਾ, ਪੂਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਖੁਲਾਸਾ। ਔਰ ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਦਾ ਖੁਲਾਸਾ ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ ਹੈ। ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦੀ ਹਦੀਸ ਬਿਆਨ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਫਰਮਾ, ਮਨ ਸੱਲਾ ਸਲਾਤਨ ਵਲਮ ਯਕਰਾ ਫੀਹਾ ਬੇ ਉਮੁਲ ਕੁਰਾਨ। ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਬਹੁਤ ਅਹਿਮ ਮਸਲਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਹੈ, ਵਲਮ ਯਕਰਾ ਫੀਹਾ ਬੇ ਉਮੁਲ ਕੁਰਾਨ, ਔਰ ਉਸ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਸੂਰਹ ਫਾਤਿਹਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹਦਾ, ਆਇਆ ਨਮਾਜ਼ ਵਾਸਤੇ, ਅਤੇ ਨਮਾਜ਼ ਅਸਲ ਕਿਆ ਹੈ? ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ, ਇਹ ਆਇਆ ਲੇਕਿਨ ਇਸਨੇ ਸੂਰਤ ਫਾਤਿਹਾ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਇਸਨੇ ਇਯਾਕਾ ਨਅਬਦੂ ਵਇਯਾਕਾ ਨਸਤਈਨ ਨਹੀਂ ਪੜ੍ਹਿਆ, ਨਹੀਂ ਇਕਰਾਰ ਕੀਤਾ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਨ, ਫਹਿਯਾ ਖਿਦਾਜੁਨ, ਫਹਿਯਾ ਖਿਦਾਜੁਨ, ਫਹਿਯਾ ਖਿਦਾਜੁਨ, ਜਿਸ ਬਾਤ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦਾ ਨਬੀ ਤੀਨ ਮਰਤਬਾ ਦੁਹਰਾ ਦੇ ਉਸਦੀ ਅਹਿਮੀਅਤ ਕਿਤਨੀ ਹੈ? ਤੀਨ ਮਰਤਬਾ, ਇੱਕ ਮਰਤਬਾ ਵੀ ਅੱਲਾਹ ਦਾ ਰਸੂਲ ਫਰਮਾ ਦੇ ਤਾਂ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਰੱਖਦੀ ਹੈ ਬਾਤ। ਨਬੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਇੱਕ ਮਰਤਬਾ ਕਿਸੇ ਬਾਤ ਨੂੰ ਕਹਿ ਦੇਣਾ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਨਾਲੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਜ਼ਨ ਰੱਖਦਾ ਹੈ।
اور اللہ دے رسول فرما رہے ہیں تین مرتبہ فہیا خداجن فہیا خداجن فہیا خداجن غیر و تمام، اے نماز ناقص ہے۔ خداج عربی دے اندر اس اونٹنی دے بچے نو آخدن جڑا قبل از وقت مردہ پیدا ہوندا ہے، جڑا قبل از وقت مردہ پیدا ہوندا ہے، او دے آزاد سارے نے شکل او دی ساری ہے مگر او مردہ ہے، بیکار ہے، نہ اونٹنی اس نو پیار کر سکدی ہے نہ مالک دے کسے کام دا ہے، شکل تے او دی ہے بچے علی مگر او کسے کام دا نہیں، بیکار ہے۔ او قبل از وقت اونٹنی جس بچے نو مردہ پیدا کرے اس نو عربی کی آخدے نے خداجن۔ اللہ دے رسول نے فرمایا جس نماز دے اندر سورہ فاتحہ نہیں فہیا خداجن، او دی شکل تے نماز والی ہے، او دی شکل تے نماز والی ہے، رکوع بھی ہے، سجدہ بھی ہے، قیام بھی ہے، ہاتھ بننا بھی ہے، تسبیح بھی ہے، لیکن وہ مردہ بچے دی طرح ہے۔ کیوں؟ اس واسطے کہ جڑا نماز دا اصل مقصد ہے ایاک نعبد و ایاک نستعین، او اس نے آنکھیا نہیں، اقرار کیتا نہیں، نماز تے ہے در حقیقت ایاک نعبد و ایاک نستعین دے اقرار دا نہ ہے، چونکہ اس نے او سورت فاتحہ نہیں پڑھی، گویا کہ اس دی نماز دی شکل نماز والی ہے، مقصد نماز والا نہیں، اے مردہ بچے دی طرح ہے، اے دی شکل تے نمازی دی نماز والی ہے، پر در حقیقت نماز ہے۔ توجہ کرنا، شاگرد کہندا ہے کہ حضرت ان کنا وراء الامام، توجہ کرنا، اگر اساں امام دے پیچھے ہوئیے، امام پڑھ رہے ہیں، امام دے پیچھے ہوئیے، پھر کی کریے، پھر ساڈی نماز دا کیا بنے گا؟ توجہ کرنا، میں اپنی بات نہیں کر رہا، سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اپنی بات نہیں کر دے، فرمایا اقرا بہا فی نفسے کا، پھر بھی اس نو پیچھے امام دے ہولے ہولے پڑھ لے۔ کیوں؟ دلیل کیا دیتی ہے؟ اپنی بات نہیں کیتی، فرمایا انی سمعت رسول اللہ، میں اللہ دے رسول کو سنیا ہے۔ حدیث دی اہمیت سمجھنا، نماز دی اہمیت سمجھنا، سورہ فاتحہ دی نماز دے اندر اہمیت سمجھنا۔ فرمایا تو آکھے نا کہ اسا امام دے پیچھے ہونے ہیں، پھر بھی امام دے پیچھے پڑھ لے ہولے دل دے اندر، اقرا بھی نفسے کا، کیوں؟ میں اللہ دے رسول کو سنیا ہے، میں اللہ دے رسول کو سنیا ہے، تے اللہ دا رسول فرما رہے نے قال اللہ عز و جل۔ اندازہ لگاؤ، میں سنیا کس کو؟ اللہ دے رسول کو، اور اللہ دا رسول فرما رہے نے قال اللہ عز و جل، میرے رب نے یہ بات کیتی ہے، میری بات نہیں، اللہ دے رسول فرما رہے نے میری بات نہیں، اللہ دے رسول دی یہ فرمانن کہ میرے رب نے بات کیتی ہے۔ بات کیا کیتی ہے؟ اللہ نے فرمایا الصلاۃ بینی و بین عبدی نصفین والے عبدی ما سالا۔ سوال کیا ہے کہ سورت فاتحہ یہ اتنی اہم ہے کہ اگر نہ پڑھی جائے تو نماز مردہ بچے دی طرح ہے، تو اگر امام دے پیچھے ہوئیے پھر کی کریے؟ تو اللہ دے رسول دا صحابی فرماندا ہے دی اہمیت ہے کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم کو میں کنا نال سنے، اور میرے رسول فرماندا ہے قال اللہ عز و جل، میرا رب کہہ رہا ہے الصلاۃ بینی و بین عبدی نصفین والے عبدی ما سالا، کہ نماز، توجہ کرنا، لفظ کیا ہے؟ صلاۃ، الصلاۃ بینی، نماز میرے اور میرے بندے دے درمیان، ادو ادے، ادھی میری ہے ادھی میرے بندے دی ہے، والے عبدی ما سالا، تے جڑا کچھ بندہ میرا منگدا ہے میں اسنوں دینا۔ لفظ کیا فرمایا؟ الصلاۃ بینی، نماز میرے اور میرے بندے دے درمیان کیا ہے؟ ادو اد ہے، ادھی میری ادھی میرے بندے دی۔ اور اگے اللہ دے رسول تلاوت کیا کر رہے ہیں؟ پڑھ کیا رہے ہیں؟ کیڑی نماز ہے جڑی ادھی بندے دے درمیان ہے اور ادھی بندے دے رب دے درمیان ہے؟ سنو، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے اذا قلب دو
الحمدللہ رب العالمین. سیدنا حضرت ابو ہریرہ فرمارن آتنوں دسان نماز سورہ فاتحہ در حقیقت نماز سورت فاتحہ دنائیں اگر سورت فاتحہ نوے نماز نماز نہیں ہوندی. اللہ دے پیارے پیغمبر فرماندن میرا رب فرماندا ہے الصلاۃ بینی و بین عبدی نصفین میری تے میرے بندے دے درمیان نماز اتو ادے اتھی میرے واسطے اتھی میرے بندے واسطے اذا قال العبد الحمد للہ یا رب العالمین. جدا بندہ ہاتھ بن کے اللہ دی بار گائے چاہتا ہے آتے آتے الحمدللہ رب العالمین سارے کمال میرے اللہ دے جڑا ساری کائنات دا پالن والا ہے ساری کائنات دیاں لوڑاں پوریاں کرن والا ہے ساری کائنات دیاں ضرورتاں پوریاں کرن والا ہے. اللہ پاک فرماندن قال اللہ عز و جل رب کائنات فرشتے چ بیٹھ کے دن او نوریاں دی جماعت حمدنی عبدی میرے بندے نے میریاں حمداں بیان کیتیاں میری حمد پیا بیان کریندا میرا بندہ ہے. بادشاہ کھڑے ہوئے نے تاویں دا الحمدللہ رب العالمین سارے کمال میرے اللہ دے نوں ہے جڑا ساری کائنات دیاں لوڑاں ضرورتاں حاجتاں پوریاں کریندا ہے. وقت دے بادشاہ ہوئے نے تاویں کائنات دیاں ضرورتاں پوریاں نہیں کر سکدے میرے رب دے سامنے بادشاہ وی محتاج میرے رب دے سامنے انبیاء محتاج میرے رب دے سامنے کائنات دے دولت مند محتاج کائنات دے ذرے ذرے دیاں نہ نظر آن والی مخلوق دیاں ضرورتاں وی پوریاں کرن والا ہے تے میرا اللہ پوریاں کرن والا ہے. اے پرندے نہ چرندے نہ حیوان نہ انسان نہ اسمان دی مخلوق ہے زمین دی مخلوق ہے بر دی مخلوق ہے جنگل دی مخلوق ہے سمندر دی مخلوق ہے اے سپیاں وچ رہن والے گھکیاں وچ رہن والے پتھراں وچ رہن والے ریتاں وچ رہن والے ٹیلیاں وچ رہن والے فضاواں وچ رہن والے کائنات دے اندر جو بھی شے موجود ہے اے نمازی ادا ہے الحمدللہ رب العالمین. میں اقرار پیا کرنا ساری دنیا دے سامنے ساری کائنات دیاں لوڑاں ضرورتاں حاجتاں پوریاں کرن والا تے کون ہے. رب کائنات فرماندے نو نوریو اللہ دے رسول فرما رہے ہیں قال اللہ عز و جل اس اب حمدنی عبدی میرے بندے نے میریاں حمداں بیان کیتیاں جدو بندہ آتا ہے الرحمن الرحیم قال اللہ عز و جل اسنا لئی عبدی او سنو توجہ کرو نماز کس چیز دا ایاک نعبد و ایاک نستعین دنا نماز اے بندے ہن کیا دا پیا ہے الرحمن الرحیم ساری کائنات دیاں لوڑاں پوریاں کرن والا میرا اللہ ہے تے ساری کائنات توں زیادہ پیار کرن والا شفقت کرن والا ہی میرا اللہ ہے. حالانکہ گوڈیاں کولوں معذور ہے اے کھلو نہیں پیا سکدا ترکل دی کمر کم نہیں پہ کریں دی اے میاں بیٹھ بھی نہیں پہ سکدا اے نماز پڑھن آیا کھلائے لیٹیا پہ آئے اینو پتہ ہے کہ بیماریاں میرے اللہ نے دیتیاں اے دکھ میرے اللہ دی طرف آئین وات بھی کہ آدھا کھلائے الرحمن الرحیم میرے رب تو زیادہ میرے نال
प्यार करन वाला कोई नहीं। एदा पुत्र फौत हो गया है, जवान बच्चा फौत हो गया है, अज जनाजे चा दखल है अर रहमान रहीम। ओ पुत्र फौत करन वालिया वत भी मेरा अकीदा है, तू मेरे नालों सारी कायनात नालों ज्यादा प्यार करे ना है। तेरे तू वध के मेरे नाल प्यार करन वाला कोई नहीं, तेरे तू वध के मेरे नाल शफकत करन वाला कोई नहीं। अम्मा फौत होई है, वत भी जनाजा पढ़ते आया है, अदा अर रहमान रहीम। अल्लाह तू ज्यादा मेहरबान है, अबे दे जनाजे नू कंधे दे के आया खड़ा है, वत भी अदा खड़ा है अर रहमान रहीम। अल्लाह तेरे तू वध के प्यार मेरे नाल करन वाला कोई नहीं। ए पुत्रां दे जनाजे चा के आया खड़ा है, एक्सीडेंट होए न दो त्रै कट्ठे पुत्र फौत हो गए ने। इनू पता है जो ये अल्लाह दी तकदीर दे फैसले ने, वत भी अदा खड़ा है सारी दुनिया दे सामने अर रहमान रहीम। मेरे रब तू ज्यादा मेरे नाल प्यार करन वाला कोई नहीं, मेरा सब तू ज्यादा रहमत वाला है, सब तू ज्यादा मेरे नाल शफकत करन वाला है, सब तू ज्यादा मेरी इज्जत करन वाला है, ते मेरा मालिक है। रब्बे कायनात फरमांदे नो नूरियो वेख लो वेख लो, असना अलैया अबदी, मैं दुख दिते न तां वी मेरियां तारीफां पिया करेंदा है, मैं मुश्किलां दित्तियां न तां वी मेरियां तारीफां पिया करेंदा है, मैं औखा घर छोड़िया है तां वी मेरियां तारीफां पिया करेंदा है। असना अलैया अबदी, वत भी कहीं होर ते भरोसा नहीं पिया करेंदा, वत भी ऐलान करेंदा है या मेरी रुबूबियत करेंदा है या मेरी रहमत दा ऐलान पिया करेंदा है। वेखो दुखां भरी जिंदगी दे अंदर दाखल है अर रहमान रहीम। अल्लाह पाक फरमांदे ने असना अलैया अबदी, मेरे बंदे ने मेरियां तारीफां दी हद कर छोड़ी, वते बंदा दे मालिक यौमिद्दीन, पहले नल ही अपने मालिक दी ज़्यादियां तारीफां पे करेंदा है। अल्लाह पा फरमांदे ने काल अल्लाह अज़्ज़ा व जल्ला मज्जदनी अबदी वफी मर्रतिन फवज़ा इलैया अबदी। तवज्जो करना अज सूरत फातिहा कुल चिड़दे पे होने आए, अल्लाह दी कसम असल नमाज ते है ही सूरह फातिहा दा ना, बंदा इकरार पिया करेंदा होंदा इयाका नाबुदो व इयाका नस्ताईन। हुणे बंदा दा मालिक यौमिद्दीन, रब्बे कायनात फरमांदे ने काल अल्लाह अज़्ज़ा व जल्ला ओ मज्जदनी अबदी, ओ मेरे नूरियो मेरे फरिश्ते ओ, अज जमीन ते वेखो न इस बंदे दी आजजी वल वेखो, इनकिसारी वल वेखो, अज दुनिया कायनात कोलों बेबस होया खड़ा है, सारी कायनात नालों मुँह मोड़ी खड़ा है। अज कदी मेरिया हमदा बयान करेंदा है, कदी मेरिया सनावा बयान करेंदा है, हुणा दा मज्जदनी अबदी मालिक यौमिद्दीन। अल्लाह दुनिया दा भी मालिक तू है, आखरत दे अंदर भी हुकूमतां तेरियां होणियां। अल्लाह जिथे जन्नत ते जहन्नम दे फैसले होणे ने, मालिक यौमिद्दीन उस दिन भी तेरा इख्तियार होना है, तू मालिक होना है, ना कोई शाह होना है, ना गदा होना है, ना कोई अपना होना है, ना बिगाना होना है। मैं इकरार करे ना सारी कायनात बेबस होनी है, लाचार होनी है, एक तेरिया हुकूमत होनी नहीं, मेरा अल्लाह मालिक यौमिद्दीन। परवरदिगार फरमांदे ने फवज़ा इलैया अबदी, तवज्जो करो, रब्बे कायनात फरमांदे ने नूरियो, मेरे बंदे ने मैनू अपने आप नू मेरे हवाले कर छोड़िया है, अज अपने आप नू मेरे सपुरद कर छोड़िया है, मेरियां तारीफां कीतियां सो, मेरियां हमदाई कीतियां से, ओ मियां दुनिया कायनात दियां लाचारियां बेबसियां कीतियां ने, हुण मेरे इक्तदार ते वकार दा इत्थों दा भी हवाला नहीं पिया देंदा है, बल्कि अगले जहान दा वी आधा पिया मालिक यौमिद्दीन।
دین فوز الی عبدی، میرے بندے نے اپنے آپ نو میرے سپرد کر چھوڑیا ہے، ہن جس ویلے بندہ دا ای آ کا نا بودو، ہائے ہائے ایمان نال دسو اللہ دیاں تعریفاں کرن دے بعد حمداں کرن دے بعد جدو بندے دی زبان چوں نکلدا ای آ کا نا بودو، ہائے ہائے ای آ کا نا بودو، و ای آ کا نستعین، اللہ پاک فرماندے نا ہاذا بینی و بین عبدی، اے میرے تے میرے بندے دے درمیان مشترک آیت، میرے تے میرے بندے دے درمیان ادھی ادھی نا ای آ کا نا بدو، بندے دا کم آکھنا اقرار کرنا ہے اللہ جداں مالک توں ہے، اللہ جداں تیرے توں ودھ کے پیار تے شفقت کرن والا کوئی نہیں، اللہ جداں تیرے کولوں ودھ کے کائنات دیاں لوڑاں پوریاں کرن والا کوئی نہیں، مت میں کیویں ہو کہندا اقرار کرا میں نا ای آ کا نا بودو، اللہ سا بندگی کرنی ہے، عاجزی کرنی ہے، انکساری کرنی ہے، غلامی کرنی ہے، تیری کرنی ہے، اللہ پاک فرمانے ہیں بس بس ہن اگا آنکھ کے آنا ہے، اللہ فرمانے ہیں ادھی میری تے ادھے میرے بندے دی آیت، بس اتنا تو آکھیا ای آ کا نا بودو، اگا گل کر اگا دا ای آ کا نستعین، اللہ میں بندہ بھی تیرا محتاج بھی تیرا تے نصرت تے مدد بھی تیرے کولو لینی ہے، مینوں تیرے بغیر ہور دروازہ نظر کوئی نہیں آتا ہے، اللہ پاک فرماندے نو فرشتے ہو گواہ ہو جاؤ، ہاذا بینی و بین عبدی والے عبدی ما سالا، بس بس ہن بندے سارا کچھ کر لیا ہے، ہن جیڑا کچھ بندہ میرے کولوں منگدا ہے میں انہوں عطا کراں گا، ہن ساری کائنات نو تے چھوڑ سکنا ہے، اپنے بوے تے آ کے میری ربوبیت دا اقرار کر کے اپنی عبودیت دا اقرار کرے، اللہ فرماندے نے ای آ کا نستعین، ہن منگنا تیرا کم ہے، جھولیاں بھر کے دیونا میرا کم ہے، اگے کی آدھا ہے اللہ دے پاک پیغمبر فرمانے جدائیں نمازی نماز چادہ اہدن صراط المستقیم، کاش کہ اج اساں نمازی ہوندے، کاش کہ اساں اج اللہ کولوں منگن والے ہوندے، اج لوڑاں پمدیاں ضرورتاں پمدیاں لوگو نماز وال کوئی نہیں آندا، مولویوں کول جانے جی بڑے تنگ ہو گئے ہیں، حالات خراب ہو گئے ہیں، دکان تے گاہک کوئی نہیں، کوئی تویز چدی ہو، جیندے کولوں منگنا اودے بوے تے آندے، فلانے کولو کوئی دم کرا لو، فلانے کولو کوئی رکھاں لے لو، اللہ فرماندے نو کملا جہان دا آ میرے بوے تے نماز پڑھ، نماز ہے کیا، ای آ کا نا بدو و ای آ کا نستعین، تیرا کم التجا کرنا ہے، تیرا کم انکساری کرنا ہے، تیرا کم بے بسی دا اظہار کرنا ہے، تیرا کم اپنی لچارگی دا اظہار کرنا ہے، میری کبریائی بڑائی حاکمیت دا اقرار کرنا ہے، بس اے دو کم تو کرنے، نظام سارا میں تیرا چلاونا ہے، ہن بندہ آیا کھڑا ہے، اللہ دی کبریائی بیان کیتی، اللہ دی بڑائی بیان کیتی، اودیاں حمداں سناواں بیان کیتیاں، وت اپنی بندگی دا اقرار کیتا، درخواست کیتی، اللہ میں تیرے کولوں نصرت منگان واسطے آیا، تیری مدد چاہن واسطے آیا، کیڑی شے دی مدد لینا ہے، توجہ کرنا، اج یہ چیز ساڈے نزدیک کوئی اہمیت نہیں رکھدی، کیڑی شے واسطے اتنی ترلے کھڑا کرے نا، اتنی میری منت کریں کھڑا ہے، اتنی تعریفاں کریں کھڑا ہے، اتنی اپنی آجزیاں بندگیاں دا اقرار پیا کرے نا، وہ کیڑی شے واسطے تو منگنا آیا ہے، کیڑی شے دی نصرت چاہنا تو، کیڑی شے میرے کولو منگنا ہے، توجہ کرو او دنیا داری دے پیچھے چلنے والو، اللہ دی قسم آؤ، ایک نمازی کیا مانگ رہا ہے، اتنی درخواستاں رب دے سامنے کس چیز دیاں کر رہا ہے، اہدن صراط المستقیم، اے میرا اللہ
میں ایک شے تیرے کولوں منگنا، اس دے اندر میری نصرت فرما، امداد فرما، اہدن صراط المستقیم۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نا، ہاذال عبدی والے عبدی ما سالا، اے میرے بندے واسطے، تے بندہ جڑا کچھ میرے کولوں منگدا ہے میں عطا کراں گا۔ اے کی منگدا پیا ہے؟ آو سنو اے حدیثو، اج اساں نماز دی اہمیت نہیں سمجھدے، اج دکھاں دی زندگی کیوں ہے، اج کیوں دنیا کائنات تے پریشانیاں مسلماناں دا مقدر بن گئیاں ہے، اج کیوں مسلمان ذلیل تے خوار ہو رہے نے، اج کیوں دنیا کائنات تے ذلت دیاں زندگیاں آ گئیاں ہے۔ اس مالک کائنات دی بارگاہ وچ آئے وی کوئی نہیں، منگے ہی کوئی نہیں، منگنی کیڑی شے آئی، اہمیت کیڑی چیز دی آئی، تے اج پے کیڑے کھاتے دے اندر گئے آئے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے، جداں بندہ خدا اے دن سرا المستقیم۔ اللہ میں ہن تھوڑی تیریاں حمداں تعریفاں کیتیاں نے، اپنی بندگیاں دا اظہار کیتا، اے ایک شے منگن واسطے آیا، اے دن صراط المستقیم۔ اللہ مینوں جنت دے راہ تے چلا دینا، اے اللہ میں تیرے کولوں جنت منگن واسطے آیا، اے دنیا تے تو بغیر منگیاں دے دے چھڑیندا ہوناں، اے اللہ دنیا تے تیری اپنی مرضی تے ہوندی ہے، سجنا نوں وی دینا ہے، دشمنا نوں وی دینا ہے، اپنے نوں وی دینا ہے، بیگانے نوں وی دینا ہے۔ اللہ پتر دیون تے آویں تے دنیا کائنات دے اپنے دشمنا نوں دے دینا ہے، نہ دیون تے آویں اپنے یار محمد نوں وی کوئی نہیں دیندا رہندا ہے۔ او میرا اللہ، کیڑی شے منگاں دنیا دی؟ دنیا تاں کافراں نوں دے چھوڑی، پتر کافراں نوں دتے نہیں، دھیاں کافراں نوں دتیاں نہیں، زمیناں دتیاں نہیں، حکومتاں دتیاں نہیں، صحت دتی ای، تندرستی دتی ای، وقار دتا ای، دنیا دی دولت تے مال دتا ای۔ اللہ میں او نہیں منگدا جڑی تو بغیر منگے دے ہر نو عطا کر دینا ہے۔ اج میں اتنیاں منتاں ترلے پیا کرنا، ہاتھ بن کے کھڑا، ساری کائنات نو کنڈ کر کے کھڑا، پیراں نو کنڈ کیتا ہے، مولویاں نو کنڈ کیتی ہے، شاہاں نو کنڈ کیتی ہے، ساری کائنات نالوں کنڈ کر کے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا۔ او میرا اللہ، میں تیری طرف متوجہ ہویا کھڑا، کیڑی شے منگنا؟ اے دن صراط المستقیم۔ صراط مستقیم جنت دے راہ دا نائن، اے نمازیات کے دخل، اے دن صراط المستقیم۔ اللہ میں تیرے کولوں منگنا آیا، مینوں جنت عطا کر دے۔ اللہ دے پاک پیغمبر فرمانے والے، عبدی ما سالا، او میرا بندہ بس جنت منگی، میں تینوں عطا کر چھوڑے نا، جنت تینوں دے چھوڑاں گا۔ اسے واسطے اللہ دے پیارے پیغمبر محمد الرسول اللہ نے فرمایا ہے، نماز درست ہو گئی تے جنت وچ ٹر جائے گا۔ اسے واسطے اللہ دے پاک پیغمبر فرمایا ہے، الصلاۃ مفتاح الجنہ، جنت دی چابی نماز، نماز ہے، نماز ہے، جیندے کولوں نماز کوئی نہیں، اودے کولوں جنت دی چابی۔ حضرات، نماز جنت دی چابی ہے، نماز جنت دی چابی ہے، تے اے منگدا ہی نماز وچ جنت کھڑا ہے۔ اے دن صراط المستقیم، اللہ مینوں جنت چاہیدی ہے، مینوں کیا چاہیدی ہے؟ تے اے کیڑی شے ہے؟ اے دن صراط المستقیم جنت منگدا کھڑا ہے، ایاک نعبد و ایاک نستعین پڑھدا کھلا، اے کیڑی، اے آیتاں، اے درخواستاں کیڑی صورت چن؟ تے اج مولوی آدا اے نہیں پڑھنی، تے لین کی آیا تو؟
ਇਹ ਦਿਨ ਸਿਰਾਤ ਅਲ ਮੁਸਤਕੀਮ ਵੀ ਤੂੰ ਨਹੀਂ ਆਖਦਾ ਪਿਆ, ਜੰਨਤ ਵੀ ਨਹੀਂ ਮੰਗਦਾ ਪਿਆ। ਈਆ ਕਨਾ ਬੁਦੋ ਵਈਆ ਕਨਸਤੈਨ ਕਹਿ ਕੇ ਤੂੰ ਆਪਣੀ ਬੰਦਗੀ ਦਾ ਇਕਰਾਰ ਵੀ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਿੰਦਾ, ਅਤੇ ਵਤ ਲੈਣ ਕੀ ਆਇਆ। ਅੱਲਾ ਦੇ ਰਸੂਲ ਫਰਮਾਇਆ, ਅਸਲਾ ਤੋ ਮਿਫਤਾਹ ਉਲ ਜੰਨਾ, ਨਮਾਜ਼ ਜੰਨਤ ਦੀ ਚਾਬੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਦੀ ਪਾਰੋਂ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਸਾਰੀ ਸ਼ਰੀਅਤ ਤੋਂ ਪਹਿਲੇ, ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਲਮਾ ਤੌਹੀਦ ਦੇ ਇਕਰਾਰ ਤੋਂ ਬਾਅਦ ਅਗਰ ਹੁਕਮ ਹੈ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਦਾ ਹੁਕਮ ਹੈ। ਕਿਉਂ? ਇਸ ਵਾਸਤੇ ਕਿ ਕਲਮਾ ਤੌਹੀਦ ਪਹਿਲੀ ਦਾਵਤ ਹੀ ਇਸ ਬਾਤ ਦੀ ਹੈ ਕਿ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲੱਲਾ, ਅੱਲਾਹ ਤੇਰੇ ਬਗੈਰ ਮੇਰਾ ਇਲਾਹ ਕੋਈ ਨਹੀਂ, ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਰੋਵਾਂ, ਹਾਜਤਾਂ ਜਾ ਕੇ ਦੱਸਾਂ, ਮੰਨਤਾਂ ਮੰਨਾਂ, ਜਿਹਨੂੰ ਦੁੱਖੜੇ ਸੁਣਾਵਾਂ, ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਮਜਬੂਰੀਆਂ ਲੈ ਕੇ ਜਾਵਾਂ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਨਣ, ਜੇ ਇਹ ਇਕਰਾਰ ਕੀਤਾ ਹੀ ਮਤ ਇਹਦਾ ਇਜ਼ਹਾਰ ਆਣ ਕੇ ਕਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਅੰਦਰ, ਆਖ ਈ ਆਕਾ ਨਾ ਬੋਧੋ ਵਾ ਈ ਆਕਾ। ਹਜ਼ਰਾਤ ਆਓ, ਨਮਾਜ਼ ਜੰਨਤ ਦੀ ਚਾਬੀ ਹੈ, ਨਮਾਜ਼ ਜੰਨਤ ਦੀ ਚਾਬੀ ਹੈ। ਇਹ ਚਾਬੀ ਹਾਸਿਲ ਕਰੋ, ਚਾਬੀ, ਚਾਬੀ ਤੋਂ ਬਗੈਰ ਜੰਨਤ ਮਿਲਣੀ ਤਾਲਾ ਲੱਗਾ। ਹਰ ਬੰਦੇ ਪਾਸ ਨਮਾਜ਼ ਹੋਏਗੀ ਤਾਂ ਜੰਨਤ ਹੈ, ਅਗਰ ਨਮਾਜ਼ ਨਹੀਂ ਤਾਂ ਜੰਨਤ ਨਹੀਂ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾ ਦੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਕੋਲੋਂ ਹਜ਼ਰਤ ਮੁਆਜ਼ ਇਬਨ ਜਬਲ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਆਉਂਦੇ ਨੇ, ਆਦਨ ਸੋਹਣਾ ਅਖਬਿਰਨੀ ਬੇਅਮਲਿਨ ਯੁਦਖਿਲੁਨੀ ਅਲਜੰਨਾ ਵਯੁਬਾਇਦਨੀ ਮਿਨੰਨਾਰ। ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜੀ, ਸੋਹਣਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਜ ਹਾਜ਼ਰ ਹੋਇਆ ਹੈ, ਮੈਨੂੰ ਇਹੋ ਜਿਹਾ ਅਮਲ ਦੱਸੋ ਯੁਦੋ ਖਿਲੋ ਨੀ ਅਲ ਜੰਨਾ ਵਯੁਬਾਇਦਨੀ ਮਿਨੰਨਾਰ। ਅੱਜ ਤੂੰ ਅਤੇ ਮੈਂ ਦੁਨੀਆ ਦੇ ਵਜ਼ੀਫੇ ਆਣ ਕੇ ਪੁੱਛਣੇ ਆਏ, ਹਜ਼ਰਤ ਜੀ ਕੋਈ ਵਜ਼ੀਫਾ ਦੱਸੋ ਨਾ ਹੈ, ਫਲਾਣਾ ਕਾਰੋਬਾਰ ਠੱਪ ਹੋ ਗਿਆ, ਫਲਾਂ ਗਿਆ, ਫਲਾਂ ਗਿਆ, ਅੱਜ ਦੁਨੀਆ ਦੇ ਵਜ਼ੀਫੇ ਵਧੇ ਪੁੱਛਣੇ ਆਏ, ਸਾਹਬੀ ਕਿਸ ਵਾਸਤੇ ਆਇਆ ਦੱਸੋ ਸੋਹਣਾ ਹੈ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਆਇਆ, ਮੈਨੂੰ ਇਹੋ ਜਿਹਾ ਅਮਲ ਦੱਸੋ ਯੁਦੋ ਖਿਲੋਨੀ ਅਲ ਜੰਨਾ ਵਯੁਬਾਇਦਨੀ ਮਿਨੰਨਾਰ। ਸੋਹਣਾ ਜਿਹੜਾ ਅਮਲ ਮੈਂ ਕਰਾਂ ਚਾਹ ਤੇ ਮੈਂ ਸਿੱਧਾ ਜੰਨਤ 'ਚ ਟੁਰ ਜਾਵਾਂ, ਜਹੰਨਮ ਕੋਲੋਂ ਦੂਰ ਹੋ ਜਾਵਾਂ। ਸੁਣੋ, ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਹ ਮੇਰਾ ਮਾਜ਼ਾ ਇਨਕ ਸਾਲਤਾਨ ਅਮਰਨ ਅਜ਼ੀਮ ਇਨਹੂ ਯਸੀਰੁਨ ਅਲਾ ਮਯਸਰਹੁ ਅੱਲਾ। ਅੱਜ ਵੱਡਾ ਕੰਮ ਪੁੱਛ ਲਿਆਈ, ਵੱਡਾ ਅਜ਼ੀਮ ਕੰਮ ਪੁੱਛ ਲਿਆਈ, ਪਰ ਜੇ ਬੰਦਾ ਕਰੇ ਤਾਂ ਵੱਡਾ ਸੌਖਾ ਤੇ ਆਸਾਨ ਹੈ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਜਾਵਣਾ ਹੈ। ਇਹ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਜੀ, ਬਸ ਮੇਰੀ ਗਰਜ਼ ਹੀ ਹੋਏ ਕਿ ਮੇਰੀ ਦੁਨੀਆ ਜਿਵੇਂ ਗੁਜ਼ਰ ਜਾਏ ਮੈਨੂੰ ਜੰਨਤ ਨਸੀਬ ਹੋ ਜਾਏ। ਆਓ ਹਜ਼ਰਾਤ, ਅੱਜ ਤੂੰ ਤੇ ਮੈਂ ਵੀ ਜੰਨਤ ਚਾਹੁੰਦੇ ਆਏ, ਪਰ ਜੰਨਤ ਮੀਆਂ ਕੱਟੇ ਘੋਵਣ ਨਾਲ ਨਹੀਂ ਮਿਲਦੀ। ਅੱਜ ਜੰਨਤ ਚਾਹੁੰਦੇ ਆ ਕਿ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਕੋਈ ਕੋਲਖਾਨੀ ਜੁਮੇਰਾਤ ਤੇ ਸਾਡੇ ਪਿੱਛੇ ਇਹ ਕੱਟੇ ਕੋਹ ਦੇਵੇ, ਬੱਕਰੇ ਸਭਾ ਕਰ ਦੇਵੇ, ਇਹ ਮੀਆਂ ਦੇਗਾਂ ਖਰਾਤਾਂ ਨਾਲ ਜੰਨਤ ਨਹੀਂ ਮਿਲਣੀ। ਆਹ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਜੰਨਤ ਕਿਹੜੀ ਸ਼ੈ ਨਾਲ ਮਿਲਦੀ। ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨਨ ਤਾਬੁਦੁੱਲਾ ਵਲਾ ਤੁਸ਼ਰਿਕ ਬਿਹੀ ਸ਼ਈਆ। ਉਹ ਮੇਰਾ ਮਾਜ਼ਾ, ਜਿਵੇਂ ਕਲਮਾ ਪੜ੍ਹੇ ਇਸ 'ਤੇ ਕਾਇਮ ਅਤੇ ਦਾਇਮ ਰਹਿ ਵਜੇ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਅਤੇ ਵਹਾਦਤ ਦੇ ਅੰਦਰ, ਉਸ ਦੀ ਬੰਦਗੀ ਇਬਾਦਤ ਕਰਨੀ, ਉਹਦਾ ਸ਼ਰੀਕ ਕਿਸੇ ਨੂੰ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ ਹੈ, ਉਹਦਾ ਭਾਈਵਾਲ ਕਿਸੇ ਨੂੰ ਨਾ ਪਿਆ ਬਣਾਵੇ, ਉਹਦੀ ਤਕਦੀਰ ਦੀਆਂ ਲੇਖਾਂ ਅਤੇ ਮੇਖਾਂ ਠੇਕੋ ਠੋਕਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹ ਅੰਦਰ ਆਉਂਦਾ ਹੈ। ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਦੇ ਫੈਸਲੇ ਕਰਨ ਵਾਲਾ ਇਕੱਲਾ ਹੈ, ਉਹਦਾ ਸ਼ਰੀਕ ਨਾ ਪਿਆ ਬਣਾਵੇ। ਇਸ ਕਲਮੇ ਤੌਹੀਦ ਤੋਂ ਬਾਅਦ ਦੂਸਰਾ ਅਮਲ ਅੱਲਾ ਦੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਨੇ ਦੱਸਿਆ, ਜੰਨਤ ਜਾਣਦਾ ਅੰਤੁ ਕੀ ਮਸਲਾਤ, ਜੇ ਜੰਨਤ 'ਚ ਵਹਿਣੀ ਤਵਤ ਮੇਰਾ ਪਲਮੇ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਕਮੇ ਜੋ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿ ਵਨੇ।
حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف دی مسلم شریف دی حدیث فرماندے ہیں ان رجلا ایک بندہ آندا ہے کال یا رسول اللہ اللہ دے پاک پیغمبر نو آدا سونا مینوں کوئی او جی عمل دسو آنا ہے کہ جیندے نال میں جنت دے اندر ٹر جاواں جہنم کولوں بچ جاواں اللہ دے پاک پیغمبر اس نو وی آندے ہیں تعبد اللہ و تو کی انت عبد اللہ ولا تشرک به شیئا و تو کی مسلاۃ و تو تزکات و تصل الرحمہ او بندے اج جنت چ وینے تا کلمہ توحید تو بعد ترے کم تو کرنے نے انہاں وچوں پہلا کم کلمہ توحید دے بعد تو کی مسلاۃ نماز پڑھنی سیدنا حضرت ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ سب تو پہلا عمل نماز دا ہے نماز دا ہے کیوں جو نماز کس چیز دا نا ہے ایاک نعبد و ایاک نستعین حضرت ابو ہریرہ فرماندے ہیں بخاری شریف دی حدیث جا عربی الی النبی صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر کولو ایک دیہاتی آیا ہے بڑا دور تو آیا ہے بہت دور دراز تو آیا ہے بڑا بھوکا ودا ہے کمزور کر دیتا ہے بھوک نے اتنا لمبا سفر کر کے آیا ہے اونٹنی آن کے بٹھائی سو تے کمزوری او دے چہرے تے وجود تے بھوک دی نظر آندی پئی ہے ادے سونا میں اتنی دور دراز تو آیا میں تواڈے کولوں ایک مسئلہ پوچھن آیا ہے اخبرنی بے عمل اذا عملت دخلت جنہ اللہ دے پاک پیغمبر آ وڈا سفر کر کے آیا ایک کم پوچھن واسطے آیا ہے مینو ایو جیا کوئی کم دسو جیندے نال میں نماز پڑھا کم کراں چاہتے میں جنت وچ ٹر جاواں اللہ دے پاک پیغمبر فرماندے نو میرا دیہاتی بھرا وا بڑے دور تو آیا ہے میرا گل یاد رکھ لے جے کر جنت دے وچ جاونا چاہنا ہے وت اللہ دی عبادت کریں دا شریک کسے نوں نہ بناویں پیا ہے وت قیم الصلاۃ المکتوبتا وت ات الزکات المفروضتا وت صوم رمضان ہے اے ترے کم کریں اس لے حج فرض نہیں ہوئی اللہ دے پاک پیغمبر اس دیہاتی نوں کلمہ توحید دے بعد سب تو پہلا حکم دیتا ہے تو قیم الصلاۃ المفروضا مکتوبتا فرض نماز چھوڑے پیا ہمیشہ پڑھدا رہ ونجے زکات ادا کریں روزے رکھدا رہ ونجے اے دیہاتی ادا سونا گواہ تھی ونج میرے کولوں گواہ ہو ونجو والذی نفسی بیدہ لا زید علیہا شیئن ولا انقص منہ اللہ دا پاک پیغمبر گواہ ہو ونجے جڑا کچھ تساں دسیا ہے اس تو زیادہ کوئی نہ کرے ساں جڑا کچھ تساں دسیا ہے او دے وچ گھٹئی ساں تے کمی کوئی نہ کرے ساں اللہ دے پاک پیغمبر فرما لوگو من سرہ ان ینظر الی اہل الجنہ اے جڑا دیہاتی میرے نال وعدہ کر کے ویندا پیا نا تے بھکھا آیا ایو سوال پوچھدا تے ٹر پمدا ہے اور کوئی کام کوئی نہیں ایو سوال پوچھے سو تے ٹر پمدا ہے اللہ دے پاک پیغمبر دی کانڈ پچھوں آدے بیٹھے فلما ولا جلے کانڈ دے کے ٹرے اللہ دے نبی فرمایا او میرے صحابہ من سرہو ان ینظر الی اہل الجنہ فل ینظر الی ہذا جے دنیا تے کہیں جنتی بندہ ویکھنا تے اے دیہاتی ویندا پیا نے اے ٹرے بڑا بھکھا ہا کمزور ہا جو ہی اونٹنی تے بہن لگا شدے کلو طاقت ہائی کوئی نہ بہن لگا پیر پھسلے سو اونٹنی اٹھیے ڈٹھا ہے من کے دے بھار ادا من کا ٹوٹا ہے اتھا ہی فوت ہو گیا اللہ دے پیارے پیغمبر آئے نے امام الانبیاء نے اس دا سر چاہ کے اس دیہاتی اجنبی دا غریب دا مسافر دا اپنی جھولی چ رکھے ہے تے اپنی نبوت دی چادر نال او دے چہرے تو مٹی پہ صفا کریندے نے
वादा क्या कर गया है कि सोहना मैं नमाज का पाबंद रह सा, नमाज का क्या रह सा, पाबंद रह सा, टाइम ते जकात दे सा, अल्लाह के पाक पैगंबर जी रोज़े ही रख सा, ते तुहाडी इस नसीहत ते अमल करे सा, कदा ही घटाई सा वधाई सा। ते हा भुखा अल्लाह के प्यारे पैगंबर चा के सिर झोली च रखे, तवज्जो करना नमाज की अहमियत क्या है और नमाज है किस चीज़ का ना, इया का नाबुद व इया का नस्तईन। अल्लाह के प्यारे पैगंबर के सहाबा फरमाते हैं अचानक अल्लाह का पाक पैगंबर मुँह अपना इन नेड़े करेंद्या करेंद्या जाके देहाती दे मुँह के उत्ते रख छोड़े, अपना मुँह उसके मुँह के उत्ते रख छोड़े है। तो पता क्या फरमाते हैं साथीओ, पता ही नहीं मैं अपना मुँह ए मुँह के उत्ते क्यों रखे, फवल्लाहि इन्नी فَوَاللَّهِ إِنِّي لَأَجِدُ رِيحَ فَوَاكِهِ الْجَنَّةِ ہُنے ہُنے میں دے منہ نال منہ تاں لایا اے، اے دے منہ نال تاں منہ جا کے لایا اے، اللہ دی ذات دی قسم میں اے دے منہ وچوں ہُنے ہُنے جنت دے پھلاں دی خوشبو محسوس کیتی۔ اے بھکھا रब्बे कायनात ने नो मौत तो पहले पहले जन्नत दे फल खवा छोड़ने, क्यों जड़ा वादा करके जा रहे अल्लाह, अल्लाह दे पाक पैगंबर जी मैं शिरक भी कोई नहीं करना, ते तू की मुसलाता नमाज पढ़द्या रह जावना है, ये नमाज दा मकाम है, नमाज दा मकाम है। ते सुनो जड़ा बंदा नमाज पढ़न वास्ते अल्लाह दे घर विच आंदा, मस्जिद का कितना बड़ा मकाम है, मस्जिद का कितना बड़ा मकाम है। अजे मस्जिद असा फिरके वारियत वास्ते रखी ने, अज इस मस्जिद के अंदर आंदा कोई नहीं, मस्जिद शानदार ने, मस्जिद बनावन वाला नज़र नहीं आंदा, मस्जिद बनावन वाले होण ते विच नमाज पढ़न वाला नहीं होंदा। पता सुनो अल्लाह की कसम नमाज दी है, तो जिहड़ा बंदा मस्जिद की तरफ आंदा नमाज ते अल्लाह दे घर आंदा, अल्लाह दे नबी ने फरमाया है मन तहारा फी बैती ही, अल्फाज सुनना अल्लाह दे रसूल दे, अज मस्जिद की अहमियत साढ़े नज़दीक कोई नहीं, मन तहारा फी बैती ही, जेड़ा बंदा अपने घर के अंदर वुजू करता है, अपने घर के अंदर वुजू करने के बाद सुम्मा मशाइला बैते मिम बुयूतिल्ला, फिर अल्लाह के घर विचों अल्लाह के किसे घर के अंदर आंदा है, अल्लाह ने मस्जिद नूं अपना घर रखिया है। अल्लाह दे पाक पैगंबर फरमाने चले है किधर जा रहा है, मिम बुयूतिन फी मिम बैतिन फी मिम बुयूतिल्ला, चले आए अल्लाह दे घर विच, किसे अल्लाह दे घरां विचों आया है, किस दी खातिर ले यकज़िया फरीज़तम मिन फराइज़िल्ला, ए अल्लाह दा फर्ज अदा करन वास्ते घर विचों निकले आए, मस्जिद दी तरफ निकले आए। अल्लाह दे पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने नमाज वास्ते आया है, मेरा परवरदिगार फरमांदा है कानत लहू खतवता, अल्लाह रब्बुल इज्जत इस दे कदमां नूं दो हिस्से विच बना देंदा है, अहदुहुमा तहुतु खतियतन वल्लुखरा तरफो दरजतन, अल्लाह पा फरमांदे नो लोगो जिहड़ा अपने घर विचों निकले है किस वास्ते, जो यार मैं अपने घर विचों छोड़ के अज अपने रब दे घर विच आवां, हाय हाय। एक बंदा निकलदा है घर विचों निकले है किस वास्ते, यार अज अम्मा नूं मिल के आवां है, घर विचों किस वास्ते निकले है अज अब्बे नूं मिल के आवां है, घर विचों किस वास्ते निकले है अज बिरादरी हाले नूं मिल के आवां है, घर विचों किस वास्ते निकले है अज फलाने कोलों जावां ते अपनी लोड़ पूरी करावां है। आओ सुनो लोगो अल्लाह दी कसम है, ओ मेहरबान दी गल सुनो ना, अल्लाह दे पाक पैगंबर फरमांदे ने अल्लाह
پاک فرشتیاں نو فرماندے نو نوریو اے گھر وچوں نکلے اے کس واسطے اج میرے گھر وچ آندا پیا اے میں رب دی بارگاہ وچ آندا پیا اے اپنا گھر چھوڑ کے اج میری ملاقات واسطے میرے گھر دے اندر آندا پیا اے او کرامن کاتبین او لکھن والے او اے گھر وچوں نکلدا پیا اے اے دے دو قدم ہونے نے ایک قدم احد ہما تہتو خطیتا والخرا طرف او درجتا جلے ایک قدم اٹھاوے اے دے نام اعمال چوں گناہ چ مٹیا اے اے میرے گھر پہ آندا اے وت میں دی عزت کرنی ہوئی نا اے وت جلے دوا قدم اٹھیندا اے اللہ دے پاک پیغمبر فرمانے رب کائنات فرمانے نو نوریو اے دے نام اعمال دے اندر نیکی دا ایک ہور اضافہ کر دیو اے جتنے قدم ٹردا آندا اے مالک کائنات ایک ایک قدم دے بدلے گناہ دے نام اعمال چ مٹا رہن تے ایک ایک قدم دے بدلے دی نیکیاں دے درجے بلند کر رہے نے۔ حضرت بریدہ اسلمی رضی اللہ تعالیٰ عنہ فرمانے نے المشاؤنا فی الظلم للمساجد، جڑا بندہ رات دے اندھیرے دے اندر اے مسجد دے اندر آندا پیا ہے، مسجد دی طرف آندا پیا ہے، اللہ دے گھر آندا پیا ہے، اللہ دے پاک پیغمبر فرمانے نو نوریو اینو بشارت دے دیو بشر المشائین فی الظلم للمساجد، اے جڑا مسجداں دی طرف رات نو آندا پیا ہے اینو بشارت دے دیو بن نور التام الذی بن نور التام یوم القیامہ، او نوریو اینو خوشخبریاں دے دیو اج اندھیرے چ رب دے گھر مسجد چ ملاقات کرن والے آ، اللہ تینوں دے قیامت دے اندر نور تام عطا کرے گا، کامل روشنیاں عطا فرمائے گا، حتیٰ کہ بندے دے متھے وچ نور دیاں لاٹاں نکل دیاں ہون گیاں، بندے دے اعضاء سجدے والیاں دے وچوں نور پہ نکلدا ہوئے گا، نور ہم یسا بین ایدیہم و بایمانہم، اے نور کیوں پہ نکلدا ہے؟ اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے حدیث بخاری اور مسلم دیے، اج مسجد دی طرف توجہ نہیں کرنے آئے اساں، اللہ دی ذات دی قسم ہے اس مسجد نال کتنی عزت مل دیے، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے المشاؤنا الالمساجد اولائک الخوازون فی رحمت اللہ، جڑا بندہ مسجد دی طرف آندا ہے اللہ پاک دیاں رحمتاں وچ ہوتے پیا لیندا ہوندا ہے۔ اگلی حدیث سنو، اللہ دے پاک پیغمبر فرمایا ہے بخاری مسلم دی حدیث، من غدا الی المسجد او راہا، اے مسجد دا صرف چل تے آون دا مقام ہے، تے جڑا مسجد بنائیندا ایمان نال دسو رب دے گھر چ آون دی اتنی عزت ہے، تے جڑا رب دا گھر بنائیندا او دی رب کتنی عزت کردا ہے؟ اج اساں یہ سمجھنے ہیں تو ملہ دا کام ہوندا ہے، منگدے رہ ویندے نے، حضرات مولوی منگدا ہے تو رب دے گھر واسطے دینا ہے، تینوں رب انے ثواب دے گا، من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فل جنہ، مولوی جہنم وچ جائے گا جے تیرا گھر دا رب دا گھر دا پیسہ کھاندا ہے، تو انے جنت جائے گا بھاویں سارا مولوی کھا جا، مولوی جہنم تے تو کتے جائے گا؟ او بولو، سانو تو اپنی جنت نال ہے نا۔ اللہ دے رسول فرمایا جڑا بندہ مسجد چاہندا صبح و شام، من اللہ اللہ، اللہ دے رسول نے فرمایا من غدا الا المسجد او راہا،
اَعَدَّ لَهُ فِي الْجَنَّتِ نُزُلًا كُلَّمَا غَدَا وَرَاحَا. سنو اللہ دی قسم پوری کائنات قربان کر دیواں میں اس قدم تو جڑا قدم مسجد دی طرف آندا ہے. اللہ دے رسول فرمایا جڑا بندہ صبح و شام مسجد دی طرف چلدا ہے اللہ رب العزت فرماندے ہیں بخاری اور مسلم دی حدیث ہے لوگو گواہ ہو جاؤ میرے نوریو اے میرا مہمان ہے. اَعَدَّ اللَّهُ لَهُ نُزُلًا فِي الْجَنَّتِ نُزُلًا اللہ رب العزت جنت دے اندر اس دے واسطے مہمان نوازی کرن گے. اے اس رب دا مہمان بن کے آندا ہے کلما غدا اور راہ جویں جویں جس جس رات دن نو آندا ہے اے ہر رات نو ہر دن نو مسجد دی طرف آندا ہے. اللہ فرماندے نے ساری زندگی مسجد دی طرف آندا ہے ساری زندگی موت تو بعد میرا مہمان بن کے رہندا ہے. لوگوں کیا سمجھے ہیں مسجد نو اج اے معمولی چیز ہے. اللہ دا پیارا پیغمبر محمد الرسول اللہ کہہ دو صلی اللہ ہو حضرت عمار ابن یاسر رضی اللہ تعالیٰ عنہ فرمان دن امام الانبیاء سید الاولین والآخرین مسجد نبی بھی بن رہی ہے کچیاں اٹا نے اللہ دے پاک پیغمبر اٹا دا چٹا چائے ہویا تے چاہ کے تے جویں اسا مزدور لوگ چہنے ہیں تے سینے نال لا لینے ہیں تاکہ اٹا سہارا بن ونے اٹا تلے ڈھہن نہیں تے کچھ ہتھاں تو بھار ہولا ہو جائے. اللہ دا رسول صلی اللہ علیہ وسلم اللہ دی قسم کائنات دا معصوم پیغمبر سید الاولین والآخرین پیغمبر اور جس دے ہوٹھاں دیاں اللہ قسمہ چاہے جس مالک نے کائنات نو اتنا پیارا ہے مصطفیٰ کہ اللہ فرمدا اللہ آمرو کا مینوں محمد دی زندگی دے ساہ ساہ دی قسم ہے میرے پیغمبر اتنا پیارا ہے کہ رب کائنات نے پورے قرآن دے اندر جدویں اپنے محبوب نو بلایا نہ لے کے نہیں بلایا حالانکہ اللہ دا رسول مخلوق اللہ خالق ہے اللہ دا رسول اللہ دی مخلوق اللہ بناون والا ہے مصطفیٰ بنن والا ہے مگر رب نو پیارا کتنا ہے. اللہ رب العزت فرمانے یا ایوہ الرسول یا ایوہ النبی یا ایوہ المدثر یا ایوہ المزمل کر کے سڑے ہے نہ لے کے نہیں سڑے ہے اتنی عزت کر دے اللہ پاک وہ معصوم پیغمبر جس دے رب نے ذمے کوئی غلطی گناہ لائی کوئی نہیں وہ پیغمبر آج اٹھا دا چٹا چاہ کے تے کچیاں دا اپنے سینے نہ اللہ کے آندہ پہ ہے. اللہ دے پیارے پیغمبر دا صحابی فرماندہ ہے میں ویکھے آپ دے سینے تے مٹی دی سفیدی نظر آ رہی ہے والاں تے مٹی لگی کچیاں اٹھاں جو ہوئیاں. صحابی فرماندہ میں دوڑ کے گیا میں آکھا فدا کا ابی و امی اللہ دے پیارے پیغمبر میرے ماں باپ قربان ہو میں اساڑے ہوں دے ہیں تساں بھلا مسجد دی اٹھاں چاہو مزدوری کرو. سنو اللہ دی قسم مسجد دا مقام کیا ہے آج اساں کوٹھیاں بنانے ہیں لوکاں نوں سڑ کے نہ ویکھو کوئی کمی نہیں رہ گئی کدی یہ شوق تے ذوق مسجد نال وی کیتا کر. اللہ دی قسم اللہ دے رسول دی طرف دوڑ کے آیا حضرت عمار فرمایا کہ سونا اساں غلام حاضر ہیں اے اٹا مینوں دیو تساں چاہو تہاڈے کپڑیاں تے تہاڈے سینے تے والاں تے مٹی تے گرد و غبار لگے اس سینے تے علم نشرہ دے سینے تے محبت و مرکز وحی الہی تے جس سینے نو اللہ نے قرآن واسطے منتخب کیتا ہے اس سینے تے جنوں اللہ نے نبی دا امام بنایا ہے اس سینے نو اج مٹی لگ جائے اللہ سا گوارا نہیں کر دے مینوں دے دیو. سنو جواب اللہ دے رسول دا فرمایا میرا عمار عمار جاؤ دوسریاں اٹاں اٹھا کے لاؤ جیویں تینوں ثواب دی لوڑ ہے میں محمد نو وی ثواب دی لوڑ. یہ ہے مقام مسجد دا یہ ہے عزت و احترام. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا صحابی ہے مسجد کھچے کھچے بھری پئی ہے اج نمازی اسا نمازی بھی کوئی نہیں ساڈیاں دلچسپیاں مسیتاں نال کوئی نہیں ورنہ قدم مسجد دے بل واسطے چندے نہ ہوندے اسا کدی بل مسجد دی ضروریات واسطے مولوی ایک ایک دروازے تے نہ جاندا ایک ٹوٹی ٹوٹی ہوندی اودے لکڑ ٹھوک کے رکھنا ہے سانوں اتنی ہمت نہیں ہوندی کہ وضو بھی اسا کرنا ہے نماز اسا پڑھنی ہے استنجا اسا کرنا ہوندا ہے لکڑ ٹھکی پئی ہے کسے نوں ہمت نہیں کہ میں ٹوٹی لے آ کے دینا جی تڑی مولوی دا گھر نہیں پھر لے گا. سانوں مسجد دی اہمیت دا پتہ کوئی نہیں.
حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے، صحابہ کرام موجود نے، مسجد تنگ ہو چکی ہے، اللہ دے پیارے پیغمبر نے فرمایا لوگو من اشترا بقعت آلہ فلان بخیر اللہ منہا فی الجنہ، اے گوانٹ دے اندر پلاٹ پہ مسجد دا، مسجد دے نال فلانے دا، اگر کوئی خرید کر کے دے دے میں محمد اس واسطے جنت دا ضامن ہاں۔ کس صحابی دی تمنا نہیں کہ میں پلاٹ لے کے دیواں میں جنت چلے جاں، کس صحابی دی تمنا، ہر دی تمنا ہے، مرا ہر صحابی جاندا ہے۔ تانوں پتہ ہے اس علاقے دے اندر کہ اس زمین دا بھا کیا ہے، ریٹ کیا ہے، صحابہ نوں پتہ ہے کہ مسجد دے نال جڑا پلاٹ دی قیمت کیا ہے، غریب نے ادا نہیں کر سکدے، ہائے جن دی قسمت ہے۔ لوگو خوش ہو جاؤ، اللہ دی قسم ہے وہ بندہ رویا کرے کہ جنوں مسجد واسطے دیون دی توفیق نہیں، وہ خوش قسمت ہے کہ جنوں رب چن لیندا ہے۔ حضرت عثمان کھڑے ہو گئے، فرمایا سونا انہاں نوں آکھو وہ مسجد نوں پلاٹ دیوین، پیسے میں دساں۔ اس دور دے اندر 25,000 درہم دا پلاٹ خرید کیتا ہے، 25,000 درہم دا پلاٹ خرید کیتا ہے۔ اج میں تانوں رب دا واسطہ دے کے آنا، حضرت عثمان نوں اس دنیا تو گزرے کتنے 100 سال ہو گئے نے، اج بھی او جگہ مسجد دی روضت من ریاض الجنہ دے اندر ہے، اج بھی اور قیامت تک حضرت عثمان دے نامہ اعمال ثواب لکھیا جا رہا کہ نہیں لکھیا جا رہا۔ مسجد معمولی شے نہیں ہے۔ آخر دعوانا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ، اشہد ان لا الہ الا اللہ وحدہ وحیدن احدن صمدن متوحدن متنورن ومنورن ومصورن فی الارحام کیف یشاء، نشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لا شریک لہ فی الخلق والملک والملک لا فریق لہ ولا نظیر لہ ولا مشیر لہ ولا مقابل لہ ولا مخاصم لہ ولا مجادل لہ ولا مناظر لہ ولا محاسب لہ، وحدہ لا ولد لا ولا جلد لا ولا حسب لا ولا نسب له ولا کسب له ولا عیب ریب لا ولا ولد ولا والد ولا ام ولا له الخال، ونشهد ان سيدنا ومولانا محمدًا حامدًا محمدًا محمودًا محمدًا حمیدًا راشدًا مرشدًا محمدًا رشیدًا بشیرًا نذیرًا محمدًا داعیًا شاہدًا محمدًا سراجًا منیرًا، نشهد ان سيدنا ومولانا
محمدن ہوا اسوتنا و قدوتنا، محمدن ہوا انورنا و اجدر اخترا اکبرنا، محمدن امامن کاملن، محمدن امامن عادلن، محمدن امامن فاضلن، محمدن امامن ناصرن منصورن معصومن مقصودن منظومن معلومن، محمدن رحمتن کاملتن عاملتن ناسبتن علی الخلق عند اللہ. اما بعد، الا ایها الناس لا تشرکوا باللہ شیئا ان الشرک لظلم عظیم، من یشرک باللہ فی ذاته و صفاته او آیاته او فی کلامه و بیانه فہو مشرک فعلیہ الخسران والوبال. عباد اللہ رحمکم اللہ، انیبوا الی اللہ استجیبوا للہ فادعوا اللہ مخلصین له الدین، اللہم اعز الاسلام والمسلمین، اللهم ثبت اقدامنا واقدام المسلمين، اللهم انصرنا على القوم الكافرين، اللهم انجل الاسلام والمسلمين من الهنود واليهود ومن الكفرة الزالة في كشمير، اللهم انصر الاسلام والمسلمين في فلسطين، اللهم انصر الاسلام والمسلمين في هندوستان، اللهم انجل الاسلام والمسلمين من الهنود والكفرة الزالة في هندوستان، اللهم اعز الاسلام والمسلمين في باكستان، اللهم اعز الاسلام والمسلمين في كل بلد ومكان، اللهم يا ودود يا ذا العرش المجيد يا فعال لما يريد، نسألك بعزتك التي لا ترام وبملكك الذي لا يزام وبنور وجهك الذي ملا اركان عرشك اكفنا من شر انفسنا، اكفنا من شر انفسنا، اکفنا من شر انفسنا ومن شر ما خلق، اللهم يا غفار اغفر ذنوبنا وذنوب المسلمين والمسلمات، اللهم يا ستار فاستر اوراتنا واورات المسلمين والمسلمات، اللهم یا قاضی الحاجات فقض حاجاتنا وحاجات المسلمین والمسلمات، اللهم یا شافع الامراض اشف مرضانا ومرض المسلمین والمسلمات، اللهم اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالإيمان
الرحمن وثبت اقدامنا على الاسلام اللهم انت ربنا ورب السماوات والارض انت ربنا ونحن عبادك الضعفاء اللهم تقبل منا انك انت السميع العليم وتب علينا وتب علينا وتب علينا انك انت التواب الرحيم اذكر الله يذكركم ودوه واستجب لكم ولذكر الله تعالى لا وحول ولا قوة الا بالله ولله الحمد.